ماۋزۇمىز كېسىندىلەرنىڭ ئۇزۇنلۇقىنى ئۆلچەش. ئۆتكەن دەرستە بىز كېسىندىنىڭ ئېنىقلىمىسىنى بېرىپ كەتكەنتۇق، ئېسىڭلارغا سېلىپ كېتەي. كېسىندى دەپ تۈزنىڭ بويىدا ئورۇنلاشقان ئىككى چېكىت ۋە ئۇلارنىڭ ئارىلىقتىكى ھەممە چېكىتلەرنىڭ يىغىندىسىنى بىز كېسىندە دەپ ئاتاتتۇق. ئەمدى ھەر خىل كېسىندىلەر بولۇشى مۇمكىن. بىرسى، بىر كېسىندە ئىككىنچى كېسىندىگە تەڭ بولۇشى مۇمكىن، چوڭ بولۇشى مۇمكىن ۋە ئۇزۇن بولۇشى مۇمكىن، قىسقا بولۇشى مۇمكىن. ئاشۇنى سېلىشتۇرۇش ئۈچۈن بىز بىرلىك كېسىندە رېتىدە بىر ئېلىۋېلىپ، بىر كېسىندىنى، مەسىلەن، ئىككى چاقماق كېسىندىنى بىز بىرلىك كېسىندە دەپ ئېلىۋالساق، ئۇ چاغدا بىز نېمە قىلىمىز؟ مۇشۇ بىزنىڭ بىرلىكىمىزنى ئىككى چاقماق بولسۇن، AB كېسىندىگە قويۇپ چىقىمىز. شۇ ۋاقتىدا مانا CD بىرلىك كېسىندىسىنى يېزىپ قوياي. Cنىڭ بېشىنى، مۇنۇ CD كېسىندىنىڭ بېشىنى A كېسىندىنىڭ بېشىغا قويساق، باشقا رەڭنى ئېلىۋالاي. مەسىلەن، Mدىن Mگىچە مۇنداق ئۆلچىگەندە، CD بىر قېتىم ئۆلچەيمىز. كېيىن يەنە بىر قېتىم پەيدىن پەي ئۇلاپ CDنى Mنى ئۆلچىسەك، CD، Mگە CD دەپ قوياي. ئۇ چاغدا بىز نېمە كۆرۈۋاتىمىز؟ بىزنىڭ AB كېسىندىسى تەخمىنەن، AB كېسىندىسى تەخمىنەن CD كېسىندىسىدىن ئىككى ھەسسە ئوشۇق. 2 CD دەپ يېزىپ قويساق بولدى. كېسىندىنى مۇنداق AB چوڭ لاتىن ھەرپلەر بىلەن بەلگىلەتتۇق. ۋە M'دىكى ئىككى ئارىلىق قالدىغۇ. بىز پۈتۈنگە سېلىشتۇرغان مۇشتا سېلىشتۇردۇق. ئەمدى مۇنۇ D بىلەن Bنىڭ ئارىلىقى قانچىلىك ئىكەنلىكىنى ھېسابلاش ئۈچۈن بىز مۇنۇ CD كېسىندىسىنى ئوڭاي بولۇش ئۈچۈن بىز 1، 2، 3، 4، 5، 6، 7، 8، 9 دەپ 10 بۆلۈككە بۆلۈۋالىمىز. ئەمدى مەشەگە ئەكېلىپ، بىزنىڭ مۇشۇ CD كېسىندىسىنى قويۇپ، بىزنىڭ مەيدە ئۇژې شكالا پەيدا بولدىغۇ، 10 تال. ۋە مۇشۇ يەردىن Dدىن مۇنۇ B چېكىتكىچە 1، 2، 3، 4، مەن تەخمىنەن سىزىۋاتىمەن، سىلەر دەپتىرىڭلاردا سىزىپ كۆرسەڭلار بولىدۇ. بىزنىڭ بىرلىك كېسىندىمىزنىڭ 10دىن يەنە مەيدە 1، 2، 3، 4 بۆلۈكى باركەن. شۇنىڭ ئۈچۈن بىز AB كېسىندىسى تەخمىنەن 2.4 CD كېسىندىسىگە تەڭ دېسەك بولىدۇ. بىز نېمە قىلدۇق بۇ يەردە؟ 10لۇق ئۈلەشلەرگىچە округлять قىلدۇق. ياكى بولمىسا، مەسىلەن، مەيدە يەنە تېخىمۇ كەمەي قالسا، ئۇ ۋاقىتتا بىز نېمە قىلىمىز؟ مۇنۇ CD كېسىندىسىنى 10 ئەمەس، مەسىلەن، 20 تەڭ بۆلۈككە بۆلسەك، ئۇ ۋاقتىدا 20دىن قانچە بۆلۈكى چىڭ كېلىدۇ مەيدىن ھېسابلايسىلەر. شۇ ۋاقتىدا قانداقلا بولمىسا، مۇنۇ بىزنىڭ بىرلىكىمىزنى بىز CDنىڭ ئۇزۇنلۇقىنى، مەسىلەن، N ھەرپ بىلەن بەلگىلەپ قويايلى. ۋە بىز بۇنى 1، 2، 3، 4، 5، 6، 7، 8 دەپ M بۆلۈككە بۆلسەك، ۋاقتىدا ھەر بىرىنىڭ، مۇنۇ ھەر بىر كېسىندىنىڭ، цена деления шкалы دەيدۇ بۇنى فىزىكىدا. ئاشۇنىڭ ئۇزۇنلۇقى تەڭ بولىدۇ M بۆلۈنگەن Nغا. В общем، قانچىلىك كېرەك بولسا، شۇنچىلىك بىز بىرلىكىمىزنى بۆلۈۋېلىپ، كېرەك كېسىندىنىڭ ئۇزۇنلۇقىنى تەخمىنەن قانچىلىك جىق، ئۇششاق بۆلۈۋەتسەك، شۇنچىلىك دۇرۇس ھېسابلايمىز. AB كېسىندىسىنى ھېسابلاشقا بولىدۇ. شۇنىڭ بىلەن كېسىندىنىڭ ئۇزۇنلۇقى دەپ، مۇشۇ بىزنىڭ ئەبەگە سىزغان AB، CD بىرلىكى بار، بىرلىك كېسىندىنىڭ بېرىلگەن كېسىندىنىڭ بويىدا نەچچە قېتىم ئورۇنلاشقىنىنى كۆرسىتىدىغان ئىجابىي سان. كېسىندىنىڭ ئۇزۇنلۇق بولغاندىكىن، ئەلۋەتتە، ئۇ ئىجابىي سان بولىدۇ. ئەمدى، باشقىچە يەنە بىز AB كېسىندىنىڭ ئۇزۇنلۇقىنى A ۋە B چېكىتلىرىنىڭ ئارىلىقى دەپمۇ ئاتاپ كېتىمىز. ۋە ئەسلىدە ئۇزۇنلۇقلارنى بۇرۇنقى زاماندا، مەسىلەن، فىزىكىدىن بىر يىل يەنە ئۆتسىلە، ھەر خىل ئۆلچەم بىرلىكلىرىنى كىرگۈزگەن. بىراق كېيىن ئادەملەر ئۆزئارا بىر-بىرسى بىلەن كوممۇنىكاتسىيە قىلغاندىن كېيىن، ئۇژې بىرسى ئەيدە ماڭا پالانچى فۇت دېسە، بىرسى ماڭا پالانچى مېتىر دېسە، بىرسى يەنە باشقىچە там локоть دەپ ئورۇسلار، مەسىلەن، ئاشۇنداق ئۆلچەتتى. شۇ неудобно بولغان ئۈچۈن بىز نېمە قىلدۇق؟ ھەممىمىز договорились، что يەرلىك جاغدايلاردا كېسىندىنىڭ ئۇزۇنلۇقىنى 1 مېتىر ھېسابىدا ھېسابلايمىز. 1 مېتىر دەپ سىستېما СИ دەپ كىرگۈزدۇق بۇنى. بىزدە ئەمدى 1 مېتىر دېگىنىمىز بىلىمىز، 100 سانتىمېتىر. ئەمدى ئۇزۇنلۇق يامان ئۇزۇن بولسا، ئۇ ۋاقتىدا كىلومېتىر ئىشلىتىمىز. 1 كىلومېتىر دېگىنىمىز 1000 مېتىر. ئەلۋەتتە، ئىككى تال، مەسىلەن، ئىككى تال قېرىنداش ئېلىڭلار، ئىككى تال قېرىنداشنى بىر-بىرسىگە يېقىنلاشتۇرۇپ سېلىشتۇرغاندا، ئىككىلىسىنىڭ ئۇزۇنلۇقلىرى ئوخشاش بولسا، بىز نېمە دەيمىز؟ تەڭ كېسىندىلەرنىڭ ئۇزۇنلۇقلىرى تەڭ بولىدۇ، ئەلۋەتتە. ئىككى تال ئوخشاش بولسا، ئۇلارنىڭ ئۇزۇنلۇقىمۇ تەڭ بولىدۇ. شۇنداقلا، مەسىلەن، بىر قېرىنداشنى ئېلىپ، ئىككىنچى قېرىنداشنى پەيدىنپەي ئۇلاپ، ئۇلارنىڭ ئومۇمىي ئۇزۇنلۇقىنى ئىزدەيمىز دېسەڭلار، مانداق بىر قېرىنداش بولسۇن، ئۇنىڭ قېشىغا يەنە بىر تالنى قوشساق، ئۇ ۋاقتىدا مۇشۇ ئىككى قېرىنداشنىڭ ئومۇمىي ئۇزۇنلۇقى ھەر بىر قېرىنداشنىڭ ئۇزۇنلۇقلىرىنىڭ قوشۇندىسىگە تەڭ بولىدۇ. مۇشۇ، شۇنىڭ بىلەن بۇ يەردە قىسقىچە تېئورىيە پۈتتى. ئەمدى ھېسابلارنى چىقىرايلى. بىرىنچى ھېسابتا مۇنداق دەيدۇ. AB كېسىندىسى CD كېسىندىسىگە تەڭ. بۇنى بىز گېئومېترىيەدە مۇنداق بىر سىزىق سىزىپ قويسام، سىلەر ئۇژې چۈشىنىشىڭلار كېرەك، شتو مۇنۇ AB كېسىندىسى CD كېسىندىسىگە تەڭ. گېئومېترىيەدە بەلگىلەپ قويىدۇ. ۋە AC كېسىندىسى 6 سانتىمېتىر بولسا، BD نى تېپىڭلار دەيدۇ. قاراڭلار، A دىن C غىچە مۇنۇ ئارىلىق 6 سانتىمېتىر ئىكەن. ئۇ بولسا AB ۋە BC كېسىندىلىرىنىڭ قوشۇندىسىگە تەڭ، دۇرۇسمۇ؟ بەك ئۆتۈپ كەتتۇققۇ. بۆلەك ئىككى كېسىندىنىڭ ئۇزۇنلۇقلىرىنى ئېلىپ قوشساڭلار، ئۇ ۋاقتىدا مۇشۇ ئىككىسىنىڭ ئومۇمىي AC كېسىندىسىنىڭ ئۇزۇنلۇقىنى تاپالايمىز. شۇ ۋاقتىدا مەيدە AB بەلگىسىز X دەپ قويايلى، BC مىز Y. يەنىلا ئەمدى نېمە تېپىڭلار دەيدۇ؟ B بىلەن D كېسىندىنىڭ ئارىلىقىنى تېپىڭلار دېگەندىكىن ۋە CD كېسىندىسى AB كېسىندىسىگە تەڭ بولغاندىكىن، مەن مەيگىمۇ X يېزىپ قويسام بولىدۇ. شۇ چاغدا A، قاراڭلار، مەن مۇنداق يېزىپ قوياي. AC كېسىندىسى بىزدە AB كېسىندىسى بىلەن BC كېسىندىسىنىڭ قوشۇندىسىغا تەڭ. BD كېسىندىسى ئىزدەۋاتقان كېسىندى بىزدە BC بىلەن CD كېسىندىسىنىڭ قوشۇندىسىگە تەڭ. ئەمدى ئوڭ تەرەپتە مۇنۇ BC، BC ئوخشايدۇ. AB ۋە CD بېرىلگىنى بويىچە تەڭ. دېمەك، مەشۇ يەردىن نېمە چىقىدۇ بىزدە؟ AC كېسىندىسى BD كېسىندىسىگە تەڭ. AC بىزدە 6. تاك، ئەمدىكى ھېسابتا C چېكىتى تۈزدىكى A ۋە B چېكىتلىرىنىڭ ئارىسىدا ياتىدۇ. ئەگەر AC 12، CB 5 بولسا، AB كېسىندىنىڭ ئۇزۇنلۇقىنى تېپىڭلار دەيدۇ. بېشىدا تۈز سىزىۋالايلى، قاراڭلار. C چېكىتى دەيدۇ. تۈزدىكى A ۋە B چېكىتلىرىنىڭ ئارىسىدا. مانا تۈزنى سىزىۋالدۇق. شۇ ۋاقتىدا C چېكىتى مەن بىرەر قويۇپ قوياي، مەسىلەندە، A ۋە B چېكىتلىرىنىڭ ئارىسىدا ۋە، مەسىلەن، مەن بىرەرگە A دەپ قويسام، قاراڭلار. بېرىلگىنىدە AC 12 ئىكەن. B C نىڭ ئوڭ تەرىپىدە ئورۇنلىشىدىغۇ، سەۋەبى C A ۋە B چېكىتلىرىنىڭ ئارىسىدا بولغاچقا. ۋە CB 5 مېتىر بولغاندىكىن، مەن ئۇنى ئەمدى يېقىنراق مەيە بىرەر قويۇپ قوياي، B چېكىتى. شۇ ۋاقتىدا مانا قاراڭلار، AC بىزدە 12، CB 5. بۇ ۋاقتىدا AB كېسىندىسىنىڭ ئۇزۇنلۇقىنى تېپىش ئۈچۈن بىزنىڭ ئەبەي نېمە دېدۇق؟ كېسىندىلەرنىڭ قوشۇندىسى ئۇنىڭ بۆلەكلىرىنىڭ قوشۇندىسىگە تەڭ. شۇ ۋاقتىدا پروستو بىز AB كېسىندىسىنى تېپىش ئۈچۈن AC كېسىندىسىگە CB كېسىندىسىنى قوشۇۋېتىمىز. 12 گە 5 نى قوشساق چىقىدۇ 17. كەتتۇق دالشى. A، B ۋە C چېكىتلىرى بىر تۈزدە تەئەللۇق. يەنى بىر تۈز سىزىمىزكەن. ئەمدى بىزگە ئۇدوبنو پروستو تۈپتۈز سىزىشقا، شۇنىڭ ئۈچۈن مۇنداق تۈز سىزىۋاتىمەن. ئەسلىدە مۇنداق قىڭغىر سىزىپ قويساڭلارمۇ بولىدۇ، ئۇنىڭ ھېچكىم ھېچنېمە دېيەلمەيدۇ. نېمە دەيدۇ بۇ يەردە؟ A، B ۋە C چېكىتلىرى بىر تۈزگە تەئەللۇق. مۇشۇ تۈزدە باركەن ئۈچ چېكىت. ئەگەر AB 4 سانتىمېتىر. مەسىلەن، مەن بىرەرنى A دەپ قوياي. مەن بىرەر B بولسۇن. AB كېسىندىسى 4 سانتىمېتىركەن. AC كېسىندىسى 7 سانتىمېتىر. A دىن قاراڭلار، بىزدىن A دىن C بەلگىلەش ئۈچۈن، A دىن مەسىلەن ماياق كېتىشى مۇمكىن. مەيەگە بىرەر C قويۇپ قويسام، ئۇ چاغدا AC كېسىندىسىنىڭ ئۇزۇنلۇقى 7 سانتىمېتىر بولىدىكەن. ياكى بولمىسا، AC چېكىتىنى بىز A چېكىتىنىڭ سول تەرىپىگە مەيەگە داۋاملاشتۇرۇپ قوياي. م بىر يەردىمۇ C بولۇشى مۇمكىن. ھازىرچە ئىككى جاغداي بار، شۇنىڭ ئۈچۈن، ну، давайте بەك بىرىنچى چىرايلىق رەھمەت قوياي. C چېكىتىنى B چېكىتىدىن كېيىن ئورۇن تەسۋىرلەيلى مەيلى. دەيدۇ. AB 4 دېدۇق، AC 7. ئەمدى مەن بەلگىنى بۆلەك-بۆلەك يازمايۋاتىمەن، بىراق سىلەر مەكتەپتە دەپتەردە گېئومېترىيەدىن как положено يازسا بېرىلگىنى. يېشىل يېشىل. بۇ ياقتا يېشىل بېرىلگىنىگە AB تەڭ 4 سانتىمېتىر، AC 7 سانتىمېتىر ۋە BC دەيدۇ 3 سانتىمېتىر. ئۇ چاغدا ABC چېكىتلىرى ئۈچۈن نېمە دېسەك بولىدۇ دەيدۇ. AB نى مۇنداق قىلدۇق، BC ئارىلىقى بەلگىسىزدە. ھە، BC 3 سانتىمېتىر دەيدۇ. ئەمدى قاراڭلار، ئەگەر مۇشۇ C ئوڭ تەرىپىدە بولسا، B نىڭ ئوڭ تەرىپىدە بولسا، A بىلەن C نىڭ ئۇزۇنلۇقى 7، ھەممىسى توغرا بولدى، دۇرۇسمۇ؟ مۇنۇ سىزغانلىرىم، چېكىتلىرىم دۇرۇس كەلدى. شۇنىڭ ئۈچۈن نېمە دەيمىزكەن بىز بۇ يەردە؟ يېشىل ئىچىگە، ئەمدى بۇ يەردە يېشىل ئىچى يوقكەن. پروستو يېزىپ قويسىلەر. B چېكىتى A ۋە C چېكىتلىرىنىڭ ئارىسىدا. مۇشۇ ھېسابتا مەن بەلگىلىدىم. C، مەسىلەن، مۇمكىن، A چېكىتىنىڭ ئوڭ تەرىپىدە بولۇشى مۇمكىنمۇ؟ سىز باقايلى. مەگە مەن C چېكىتىنى قويۇپ قويسام، например، AC بىزدە 7 دەيدۇ ۋە BC، قاراڭلار، B دىن C نىڭ ئارىلىقى 3 بولۇشى كېرەككەن بېرىلگىنى بويىچە. شۇ چاغدا مەن C چېكىتىنى A چېكىتىنىڭ ئوڭ تەرىپىگە ئورۇنلاشتۇرسام، كەچۈرۈڭلار، C بىلەن B نىڭ ئۇزۇنلۇقى 7گە 4نى قوشساق، 11 بولۇپ كەتتى، دۇرۇسمۇ؟ BC ئارىلىقى. بېرىلگىنى بويىچە BC 3، شۇنىڭ ئۈچۈن نېمە دەيمىزكەن؟ Оказывается، C چېكىتىنى A چېكىتىنىڭ ئوڭ تەرىپىگە قويۇشقا بولمايدۇ. C چېكىتىنى возвращаем назад. ئەندىكى نۆۋەتتە شۇلا تۈز دەيدۇ. AB 10، BC 5 كېسىملىرى تۈزنىڭ بويىدا ياتىدۇ. ئەگەر سرازۇ سىزىپ قويايلى. يەنە بىر تۈز سىزىمىزكەن. AB 10 سانتىمېتىر دەيدۇ. BC 5. كېسىملىرى تۈزنىڭ بويىدا ياتىدۇ. مەسىلەن، مەن بىر يەرگە قوياي. AB يەنە باشلىدۇق، دۇرۇسمۇ؟ مۇشۇنداق AB. چېكىتلەرنى چوڭ لاتىن ھەرپلەر بىلەن بەلگىلەتتۇق. И BC، C نى مەن بىر يەرگە قوياي. AB 10 سانتىمېتىركەن، BC 5 سانتىمېتىر بولسا، بىزدە مۇنۇ جاغداي بولۇپ قالدى ھازىر. B چېكىتى A ۋە C چېكىتلىرىنىڭ ئارىسىدا. دۇرۇسمۇ؟ دۇرۇس. شۇ چاغدا بۇ پونكىت A بولدى. نېمە تېپىڭلار دەيدۇ؟ AC نى تېپىش ئۈچۈن بىز AB كېسىندىسىنىڭ ئۇزۇنلۇقىغا BC ئۇزۇنلۇقىنى قوشۇۋەتسەك، چىقىدىكەن 15 سانتىمېتىر. ئىككىنچى جاغدايدا شۇلا تۈزنىڭ بويىدا بىزدە уже قايسى چېكىتلەر ئورۇنلاشقان؟ C چېكىتى A ۋە B چېكىتلىرىنىڭ ئارىسىدا. A ۋە B چېكىتىنى مەن قويۇپ قويسام، مەسىلەن-دە، C چېكىتى. C چېكىتىنى ئەمدى مۇشۇ A بىلەن B نىڭ بىر ئارىلىقىغا قويىمىز، так чтобы، ئانۇ بۇ يەردە قاراڭلار، BC 5 سانتىمېتىرغۇ. AB 10. شۇنىڭ ئۈچۈن C نى تەخمىنەن مۇنۇ AB نىڭ كېسىندىسىنىڭ ئوتتۇرىسىغا قويۇشۇم كېرەككەن. سەۋەبى BC-مىز 5 سانتىمېتىر، AB полностью 10 سانتىمېتىر بولغاندىكىن، ئۇ ۋاقىتتا مۇنۇ قالغان AC-سىمۇ 5 سانتىمېتىر بولىدۇ، دۇرۇسمۇ؟ يېزىپ قويايلى. بۇ ھېسابتا ئەمدى AC كېسىندىنىڭ ئۇزۇنلۇقىنى تېپىش ئۈچۈن بىز общий مۇنۇ AB كېسىندىسىدىن ئېلىۋېتىمىز C كېسىندىسىنى. بۇ يەردىن چىقىدۇ 5 سانتىمېتىر. ئىككى كېسىندىنىڭ قوشۇندىسى 6 سانتىمېتىر، ئۇلارنىڭ ئايرىمىسى 2 سانتىمېتىر. كېسىندىنىڭ ئۇزۇنلۇقلىرىنى تېپىڭلار دەيدۇ. نۇ، بۇ يەردە سىزىشنىڭ ئانچىمۇ كېرىكى يوق. بىر كېسىندىنىڭ ئۇزۇنلۇقىنى X دەيلى، ماتېماتىكىغا ئوخشاش. X، Y، Z دەپ بەلگىلىگەندىكىن، ئىككىنچى كېسىندىنى ئىگرېك دەيلى. ئىككى كېسىندىنىڭ قوشۇلمىسى 6 سانتىمېتىر. ئايرىمىسى، بۇ даже ماتېماتىچېسكىي ھېساب بولۇپ قاپتۇ. 2 بولسا، كېسىندىلەرنىڭ، كەچۈرسىلەر، ئۇزۇنلۇقىنى تېپىڭلار دەيدۇ. سىستېما ئېلىپ قويسام، بۇ вообще даже گېئومېترىيە ئەمەس، ئالگېبرا بولۇپ قالدى. سىستېمىنى قوشۇش ئۇسۇلىنى ئىشلىتىپ چىقارساق، ئىكسقا ئىكسنى قوشۇۋەتسەك، 2 ئىكس، ئىگرېكقا مىنۇس ئىگرېكنى قوشساق، قىسقىراپ كېتىدۇ. 6گە 2نى قوشۇۋەتسەك، 8. بۇ يەردىن ئىكس چىقىدۇ. 8نى 2گە بۆلۈۋەتسەك، 4. ئەمدى ئىكس 4 بولسا، ئىگرېكنى تېپىش ئۈچۈن просто 6دىن ئېلىۋېتىمىز 4نى، بولىدۇ 2. بۇ ھېساب ئوپئوڭاي، как обычно، پۈتتى. كەتتۇق دالىشى، نېمە قىلدى؟ تۈزنىڭ بويىدىن AB، سرازۇ تۈزنى سىزىۋالايلى. AB 3 سانتىمېتىر. BC، مەن بېرىلگىنىنى دېدىم-دە، بەك كۆرسەتتىم. ئاتدېلنو بېرىلگىنىنى يېشىل يېشىل دەپ يازسىلەر. ھەو، بۇ يەردە نېمە دەيدىكەن؟ پاكا ئويلىنىۋاتىمەن، يېزىپ قوياي بوپتۇ. AB. بۇ يەردە ئوپيات قايسى قانداق ئورۇنلاشقان؟ AB 3 سانتىمېتىر، BC 5 سانتىمېتىر ۋە CD كېسىندىسى 4 سانتىمېتىر بولسا، AB ۋە CD كېسىندىلىرى ئوتتۇرىنىڭ ئارىلىقىنى تېپىڭلار. Ну، давайте بۇ يەردە چىقىرايلى، как положено. ئەمدى دەيمىزكى، بۇ يەردە، مەسىلەن، مەيلى بىلەن باشلايلى. A بولسۇن، B دەيدۇ. قاراپ تۇراي، AB 3. كېيىن Bدىن Cغىچە 5، سەل ئۇزۇنراق قىلىپ قوياي. Cدىن Dغىچە سەل قىسقىراق قىلىپ قوياي. بولسا، مانا، Adىن Bغا ئارىلىقى 3 سانتىمېتىر. Bدىن Cغىچە 5، Cدىن Dغىچە 4. بولسا، AB ۋە CD كېسىندىلىرى ئوتتۇرىنىڭ، AB كېسىندىنىڭ ئوتتۇرىسى، قاراڭلار، مەن بىر يەرگە قوياي، D ھەرپى بار، ئۇژې E ھەرپى بەلگىلەي. ئوتتۇرىسى بولغاندىكىن سرازۇ AE، مۇنۇ بېرىلگىنىگە مەن يېزىپ قوياي. AE كېسىندىسى EB كېسىندىسىگە تەڭ بولىدۇ. ۋە CD كېسىندىسىنىڭ ئوتتۇرىسى، CDنىڭ مەن بىر يەرگە قويۇپ قوياي. E بار، F دەپ يازىمەن. ئۇژې مەن بىر تال پالچىكا قىلمايمەن، سەۋەبى بىر كۆرسىتىپ قويدۇم مەن يەردە. بۇ يەردە ئۇژې، чтобы не запутать، ئۇژې ئىككى تال پالچىكا قويۇپ قويايلى. CF كېسىندىسى FD كېسىندىسىگە تەڭ. نېمىنى تېپىڭلار دەيدۇ؟ كېسىندىلىرىنىڭ مۇشۇ ئوتتۇرىلىرىنىڭ ئارىلىقىنى تېپىڭلار. كېرىكى بىزگە بالىلار مەيكى. مۇنۇ E چېكىتىدىن F چېكىتىگىچە ئارىلىق تېپىۋاتىمىز. تاك، تېپىشىمىز كېرەك. X سوئال بەلگىسى. ئەمدى يېشىل يېشىلگە مەيدە ئۇژې يېزىپ قويۇپتىمەن. AE تەڭ EB دېدۇق. سرازۇ ھېسابلاۋېتەيلى. AB полностью بىزدە 3، يېرىمىنى بۆلۈۋەتسەك، 3نى 2گە بۆلۈۋەتسەك، 1.5 بولىدۇ. CF، ئوي، CD полностью بىزدە 4، F ئوتتۇرا بولغاندىكىن CF بىلەن FD ھەر ئىككىسى 2دىن بولىدىكەن. 2 سانتىمېتىر. بىزگە ئەمدى كېرىكى EF. نېمە دېدۇق؟ لۇبوي كېسىندىنىڭ بىر تۈزدە بويىدا ياتقان، بىر تۈزنىڭ بويىدا تولكا ياتقان كېسىندىلەرنىڭ ئومۇمىي ئوبشىي كېسىندىسىنى تېپىش ئۈچۈن بىز ئۇنىڭ مۇنۇ ئاتدېلنو، ئاتدېلنو ھەر بىر بۆلىكىنى قوشۇۋېتىمىز. شۇ ۋاقتىدا EF كېسىندىسىنىڭ ئۇزۇنلۇقىنى تېپىش ئۈچۈن EBغا قوشىمىز BCنى، قوشىمىز CFنى. شۇ ۋاقتىدا EF تەڭ EB قانچە دېدۇق؟ 1.5. BC بېرىلگىنىدە 5. CF بولسا 2. نۇ، ۋابشې، ئەمدى بۇنى قانداقمۇ ھېسابلايمىزكىن، تەڭ؟ 5، 7، 8.5 چىقتى. ئەگەر بىر يەرلەرنى چۈشەنمەي قالساڭلار ياكى بولمىسا مەن بىر يەرلەردە خاتا قىلىپ قويغان بولسام، ئوبيازاتېلنو كوممېنتارىيغا يېزىپ قويۇڭلار. مەن مۇنۇ ئارىفمېتىكىدا خاتالىشىشىم مۇمكىن. كەتتۇق ئەمدىكى ھېساب. يەنە ئۈچ تال يېزا باركەن، A، B، C، ئۇلار بىر يول بويىدا ئورۇنلاشقان. شۇ ۋاقىتتا يەنە بىر تۈزنىڭ بويىدا ئورۇنلاشقان ئۈچ چېكىت دەيدىغۇ بۇ يەردە. نېمە قىلدى دەيدۇ ئەمدى؟ ئا ۋە ب يېزىلىرىنىڭ ئارىلىقى 2 كىلومېتىر. يەنى ئا ۋە ب دەپ قويايلى. ئىككىسىنىڭ ئارىلىقى 2 كىلومېتىر. دالىشى. ئا ۋە سنىڭ ئارىلىقى 5. يەنىلا قاراڭلار، ئادىن سغىچە 5 كىلومېتىركەن. ئادىن قاراڭلار، س چېكىتى ئەپەت ئا چېكىتىنىڭ ئوڭ تەرىپىدە بولۇشى مۇمكىن. مەيلى كۆردۈڭلارمۇ، ھېسابنىڭ نەچچە يېشىمى بار دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز بىرىنچى يېشىمىنى مۇنداق دەيمىز. س يېزىسى ئا يېزىسىدىن كېيىن، ب يېزىسىدىن كېيىن بولسا، مەسىلەن، ئەڭ قىرىدا بولسا ۋاقتىدا ئا س 5 دەپ قويىمىزكەن. نېمىنى تېپىڭلار دەيدۇ. ب ۋە س يېزىلىرىنىڭ ئارىلىقى نېمىگە تەڭ؟ شۇ ۋاقىتتا تېپىشىمىز كېرەككى، ب س يېزىلىرىنىڭ ئارىلىقىنى. بۇنى بىرىنچى سلۇچىي بىزدە بولسۇن. ب يېزىسى ئا بىلەن سنىڭ ئارىسىدا ئورۇنلاشقان. بۇ چاغدا ب س كېسىندىسىنىڭ ئۇزۇنلۇقىنى تېپىش ئۈچۈن بىز ئوبشىي ئا سدىن ئېلىۋېتىشىمىز كېرەك ئا بنى، دۇرۇسمۇ؟ ئىزى ئەپەت. ئا سرىمىز 5، ئا برىمىز 2، 5تىن 2نى ئېلىۋەتسەك 3. شۇ ھېساب پۈتتى. ئىككىنچى سلۇچىي بىزدە ئەمدى شۇ تۈزنى سىزىپ قويايلى. ئىككىنچى جاغدايدا قانداق سۋېت ئالاي؟ مۇنى ئالايلى. نېمە دېدۇق؟ ئا چېكىتى مەيدە ئورۇنلاشقان، ب نېمىدە ئورۇنلاشتۇردۇق. ئەمدى س يېزىسى ئا يېزىسىنىڭ سول تەرىپىدە بولسۇن، مەينى بىر يەردە. شۇ ۋاقىتتا ئا يېزىسى ب ۋە س يېزىسىنىڭ ئارىلىقىدا ئورۇنلاشقان بولسا، قانداق ئىكەن بىزدە؟ ئا ب كېسىندىسى 2، ئا س كېسىندىسى 5. شۇ ۋاقتىدا مۇنى بىرىنچى سلۇچىي، ئىككىنچى سلۇچىيدا ب سنى تېپىش ئۈچۈن ئۇژې بۇ يەردە ئا بغا قوشۇۋېتىمىز ئا سنى. شۇ ۋاقتىدا ب س تەڭ بولىدۇ 7گە. كىلومېتىر يېزىشنى ئۇنتۇپ قاپتىمەن، كىلومېتىر. ئۈچىنچى جاغداينى قوشساق بولامدۇ؟ قاراڭ، ئۈچىنچى جاغدايدا مەن مەيدىنلا ئۆچۈرۈپ تۇراي. ئۈچىنچى جاغداي ب ئوتتۇرىسى بولدى، دۇرۇسمۇ؟ ئا ئوتتۇرىسىدا بولدى، ئەمدى س ئوتتۇرىسىدا بولۇشى مۇمكىن. قويۇپ باقايلى. س ئوتتۇرىدا بولسا، ئا س يېزىسى ئا ۋە ب يېزىسىنىڭ ئارىلىقىدا بولۇشى مۇمكىنمۇ؟ قاراڭلار، ئا بنىڭ ئۇزۇنلۇقى 2، دۇرۇسمۇ؟ ئا سنىڭ بولسا 5. بىز 5كە قانداق ساننى قوشساق، قانداق ئىجابىي ساننى قوشساق 2 بولىدۇ؟ بۇ يەردىن پروستو بىزدە 2دىن 5نى ئالساق، مىنۇس 3 چىقتى ماتېماتىچېسكى. بىراق ئۇزۇنلۇق بىز ئىجابىي بولىدۇ دېگەچكە، بۇ يەردە، ئاكازىۋايتسا، س يېزىسى ئا ۋە ب يېزىسىنىڭ ئارىسىدا بولۇشى مۇمكىن ئەمەسكەن. ئەمدى ئاخىرقى ھېسابىمىز بۇ يەردە، كىستاتى، كىتابىڭلاردا سەل خاتا بېرىلگەن، كىتابىڭىزدا مۇنداق دەپ بېرىلگەن. ئۈچ تەڭ كېسىندى، قاراڭلار، تۈزدىكى بىر چېكىتتىن بىر يۆنىلىشتە ئۈچ تەڭ كېسىندى ئورۇنلاشقان. ئۇنداق بولۇشى مۇمكىن ئەمەس. ھازىر كۆرسىتىپ بېرىمەن نېمىشقا، قاراڭلار. مۇنۇ ئەپەت تۈزنىڭ بويىدا نېمىنى كۆرسىتىمىز؟ بىر چېكىتتىن دەيدۇ، مانا بىر چېكىتنى ئالدۇق. بىر يۆنىلىشتە، تو يېست بىز تولكا مۇنى، مەسىلەن، ئوڭ تەرەپكە ماڭىمىز ياكى بولمىسا پەقەتلا سول تەرىپىگە ماڭىمىز. مۇنداق بىر يۆنىلىشتە دېگەن مۇشۇ. سىلەر ئەمدى مەن قايتىلاپ قىلىۋاتىمەن سىلەرگە. گېئومېترىيەنىڭ نېمە سوراۋاتىدۇ، ھېسابنى دۇرۇس چۈشىنىشىمىز كېرەك. بۇ يەردە بىر چېكىتتىن، ئا چېكىتىدىن، مەسىلەن، ئا ب دېگەن كېسىندىسىنى ئالايلى. ۋە شۇلا بىر چېكىتتىن دېگەندىكىن، ئادىن پرودولژايېم بىر يەرگە س چېكىتىنى كۆردۈڭلارمۇ؟ ئا ب كېسىندىسى پەيدا بولدى. ئا س كېسىندىسى پەيدا بولدى ۋە ئۈچىنچىسى، مانا بۇ ياققا قويۇپ بېرەي. د كېسىندىسى. ئا د كېسىندىسى، ئا س كېسىندىسى، ئا ب، كۆردۈڭلارمۇ؟ بىر چېكىتتىن باشلانغان بىر يۆنىلىشتىكى ئۈچ كېسىندە مۇشۇنداق بولۇشى كېرەك. Поэтому كىتابىڭلاردا تەڭ دېگەن سۆزنى там надо зачеркнуть. Вот. ئەمدى مۇنداق دەيدۇ. بىرىنچى كېسىندىنىڭ ئۇچى، مانا AB كېسىندىسى، دۇرۇسمۇ؟ ئۇنىڭ بېشى A بولسا، ئاخىرى مۇنۇ B بولىدۇ، دۇرۇسمۇ؟ بىرىنچى كېسىندىنىڭ ئۇچى مۇشۇ B ئىكەن. ئىككىنچى كېسىندىنىڭ ئوتتۇرىسى، ئىككىنچى كېسىندە دېگەن AC، دۇرۇسمۇ؟ Получается، مۇنۇ B چېكىتى AC نىڭ ровно ئوتتۇرىسى دېگەندىن كېيىن، بىز смело مەيگە بىر تال پالچۇق، بىر تال پالچۇق قويايلى. Сразу يازاي. بېرىلگەندىن. AB تەڭ BC. كەتتۇق دالىشى. ئىككىنچى كېسىندىنىڭ ئۇچى، ئۈچىنچى كېسىندە، ئىككى قېتىم يېزىپ قاپتىمەن، ئۈچىنچى كېسىندىنىڭ ئوتتۇرىسى دەيدۇ. بىر ئىككىنچى كېسىندە دېگەن مانا AC كېسىندىسى. مۇشۇ AC كېسىندىسىنىڭ مانا مۇنۇ ئۇچى دەيدۇ. ئۈچىنچى كېسىندە دېگىنىمىز مۇنۇ AD كۆرۈۋاتىسىلەر، общий AD كېسىندىنىڭ ئوتتۇرىسى دېگەندىكىن، получается، مۇنۇ AC ئارىلىق CB ئارىلىقىغا تەڭ. مۇنداق سىزمايسىلەر مەكتەپتە. بىز چۈشەنسۇن دەپ سىزىۋاتقىنىمغۇ، AC تەڭ CD. شۇ ۋە يەنە بىر نېمە بېرىلگەندە، ئۇچلىرى دەيدۇ. كېرەك ئەمەس، سىزىپ قوياي. ئۇچلىرى. قېنى، قەيەردە ئوقۇۋاتاتتىم مەينى؟ بىرىنچى كېسىندىنىڭ باشلىنىشى ۋە ئۈچىنچى كېسىندىنىڭ ئوتتۇرىسى بولىدىغان كېسىندىنىڭ، давайте сразу. بىرىنچى كېسىندىنىڭ باشلىنىشى مانا ۋە ئۈچىنچى، مانا A دېگەن ئۈچىنچى كېسىندە، دۇرۇسمۇ؟ ئۈچىنچى كېسىندىنىڭ، AD كېسىندىسىنىڭ ровно ئوتتۇرىسى C دېدۇق، دۇرۇسمۇ؟ شۇ ۋاقتىدا A بىلەن مۇنۇ C فاكتىچېسكى، A بىلەن C نىڭ ئارىلىقى 28 بولسا، مۇشۇ كېسىندىنىڭ ئۇزۇنلۇقى ئەمەس، مۇشۇ كېسىندىلەرنىڭ ئەڭ قىسقىسىنىڭ ئۇزۇنلۇقىنى تېپىش كېرەك. شۇ ۋاقتىدا بىز AB نى ئىزدەۋاتىمىز. ئەتلەپ كېتىپ، ھېساب سەل خاتا. شۇ يېشىلىشى. بۇ يەردە نېمە قىلىمىزكەن؟ AC، مۇنۇ AC كېسىندىسى. ئۇ بىزدە AB كېسىندىسى بىلەن BC كېسىندىسىنىڭ قوشۇلمىسى، دۇرۇسمۇ؟ AB، BC نى قوشساق، получаем AC. ۋە AC بىزدە بەلگىلىك. AC 28. Можем сразу подставить. AB نى ئىزدەۋاتىمىز. ئۇ كەچۈرۈڭلار، BC، C ھەرپىنى ئۇنتۇپ قاپتىمەن. Теперь قاراڭلار، BC بىزدە بەلگىسىز، بىراق بېرىلگەندە BC AB غا تەڭ. قويدۇم، مەيگە بىر قېتىم AB يازىمىز. AB غا AB نى قوشساق، 2 AB بولىدۇ. ئۇ تەڭ 28 گە، ну, немножко непривычно بىزگە. Привычно, чтобы بەلگىسى سول تەرەپكە بولىدۇ. Ничего страшного. AB تەڭ بولىدۇ. ئىككىنى سول تەرەپكە ئۆتكەزسەك، 28 نى ئىككىگە بۆلۈۋەتسەك، 14. شۇ. ھېساب پۈتتى. بۈگۈنكى ماۋزۇم پۈتۈپ قالدى. ئەگەر چۈشەنمىگەن بىر يەرلەر بولسا، обязательно комментарийغا يېزىپ قويۇڭلار.